ادا سوني چوڻ آ ته مان پنهنجي جوڙ ٺاهينداسين، سخت مقابلو آ. ملن سو سائين ٿورو ويهه پريان ماڻهو ڏسن. سڀئي دوستن کي منهنجي اپيل آ. واه اهي ملڪ ڪيئن عنايت. مقابلو بڙي بات ٺيڪ هي. شبير بلوچ پهلوان هي بڙا قد. واه شبير اوٺا واه اهو چئبو آهي اخلاق. شبير چئي ٿو ملڪ گڏ آ لڳي تاڙي شبير اوٺ جي. واه واه هن ملڪ سو زما ملا هوشيار زما هڻ هڻ ننڍا ڏينهن کي ڀڄن. سائين حاجي صاحب کي هڻ ڇڏيندو چل سائين ڪون ڌڪ. هن سکي يارن جو يار سائين امن صاحب ڀاڏائي ملا ڪرائين پيو ٿو. هٿ پئي جي شبير ملن سو هٿ پئي شبير اوٺو ۽ پهلوان شاهر جمالي حيدر چانڊيو. هي مل ٺاهي پيو ڏسي، سخت مقابلو، ٻئي ڀلا پهلوان. واه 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 شاهر جمالي واه واه جمالي واه. انعام هٿ ۾ جي رسول ۾ لنڊ رسول بشڪ لنڊ هيڏا حبيب اوٺ ملن سو واه لنڊ واه رسول ۾. تڏهن محمد هاشم اوٺ سارا 500 انعام موڪلي الله خوش ڪندوس. صديق چاڻ مل کي واه واه حيدر واه بس حيدر. پهرين جوڙي جوڙي حيدر بھائی چانڊيو هو مل بھائی ڪير ملن سو واه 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 واه. ابا مل ۾ ويو ته صحيح بلال بلال ڀاء ويو ٿورو سائين ٿورو ويو سائين ويهي ڳالهايو ٿورو مل ماڻهو ملون ڏسن. هن ملن سو مل ٿئي سخت مقابلو، ٻئي ڀلا پهلوان صدام حسين ۽ ڪبوتر خاص ڪري. واه واه سخت ساٿو واه صدام ملا ڪبوتر خاص ڪري. رپيٽ شيدي ٻڌ تاڙي لڳي تاڙي. ڀلي جوڙيا مل ويو. هيڏا حيدر چانڊيو هٿ ڪڍي ويچارو وري ويهي رهيو، ائين نه ڪريو. مل سڀ اٿيو پيو ڪچهري پيا ڪن، ائين ٿوري آهي يار، وري ڪچهري ڪريو. هٿ مجيا پهلوان ڪبوتر واه ڪبوتر واه تاڙي لڳي ڪبوتر خاص ڪري لاء. سهڻو سائين سائين نذير شاهه بادشاهه. هاشم اوٺ جو 1000 روپيا هاڻي بل ٿيو 6000. واه واه ملو سو بابا به هڪڙو منٽ ملو سو سائين نذير شاهه بادشاهه آيو. واه واه نه شاهه تو پوتا وڏل بابو اوٺ يارن جو يار ڀاء بابو اوٺ ملاکڙي ۾ موجود آ. سخت مقابلو آ. واه واه اهڙا حيدر چانڊيو کي بل 1000 روپيا پهرين جوڙي جوڙي سخت مقابلو آ. محبوب اوٺ آ بلاول منگيا ڀلي جوڙي ملن سو اکيون پٽي. دوستن کي منهنجي اپيل آ ويهي رهو، سخت مقابلو ڀاء يارن جو يار ڀاء عمر اوٺ پهتو ملاکڙي ۾ انعام ۾ 200 روپيا. واه محبوب اوٺ واه واه محبوب اوٺ واه حبيب الله وري رهو سڀئي سخت مقابلا ملن سو. هيڏا پهلوان واحد بيگ کيرو ۽ پهلوان خان بهادر شور پڻ جوڙي جو. واه واه شبير اوٺ واه. هٿ پئجي ويو پهلوان خان بهادر رپيٽر شيدي. فدا حسين پٺاڻ ۽ انور شاهه ننڍڙو غلام حسين وارو ڀاء هوشيار ٿي انور شاهه هٿ پئجي ويا ملي هيڏا رپيٽر پاڻي ڪري بيٺا هني جي هٿن اوريا. حيدر چانڊيو ملاکڙي کي ٺاهي پيو مقابلو ڪندو پهلوان عاصم منگسي سان. واه چانڊيا واه انعام ڏيو حيدر چانڊيي کي هٿ پئجي رپيٽ. جو وڙهندو ان جو نالو وٺندو سخت مقابلو. واه واه رپيٽر شيدي امتياز منگلوار ڀلي جوڙي. درگاهه گادي نشين سائين عمر شاهه بادشاهه لڪياري موجود آ ملاکڙي ۾ سائين نذير شاهه لڪياري سخت مقابلو ملن سو اکيون پٽي رپيٽر شيدي. هيڏا فدا حسين پٺاڻ به مل ٿئي. آ. واهه رپيٽر آ مڱڻهار سخت مقابلا ملڪ تي واهه واهه رپيٽر سيڌي واهه واهه تاڙي لڳي تاڙي لڳي سخت مقابلا واهه واهه هيڏا ملا امتياز مڱڻهار رپيٽر سيڌي هيء مل هڪڙي ٿئي پئي ٻن کي به هٿ هڻائي سخت مقابلا واهه واهه ڀلي جوڙي آ واه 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 رپيٽر شيدي واه واه خانداني واه انعام ڏي بس رپيٽر بس بس انعام ڏي رپيٽ ڪي پٽ کي هٿ پئجي ويا پهلوان لالا فدا حسين پٺاڻ سيد انور شاه ڀلي جوڙي هيڏانهن پهلوان واحد بخش کيرو ۽ پهلوان پهرين جوڙي جوڙي خان بهادر شورو واه واه آ فدا حسين. لالا فدا حسين پٺاڻ واه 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 سائين کي کڻو واه لالا فدا حسين واه انعام ۾ لالا فدا حسين پٺاڻ واه واه. سخت مقابلا وڏي هاشم چوڻ آ ته نظر سان وڙهي زور ٺهي پيا نظر جو واه واه ملڪ پهلوان خان بهادر شورو. جو ٺهيو پيو واه اچو نظر ملا سندرو ٺاهيو واه کيرا واه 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 کيرا واه اوهان کي لڪياري جو قسم آ هڪڙي تاڙي لڳي کيري لا. جيئند خان لغاري حبيب الله ٻارڻ هيء پلي جهڙي جوڙي آ. هٿ ۾ جي پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان راشد کٽياڻ موتي ٻيو نالو مجو واه راشد جا وارا خاصخيلي بچي پيو راشد کٽياڻ وارا پيو ڪري سخت مقابلو واه سدا ملا وئي ته مل جهڙي ٿي وڃي هلي ڦري نه سائين احمد شاهه ڀاڏائي جو جيئن لغار تي 500 روپيا واه واه کٽياڻ واه واه راشد کٽياڻ واه اچي نظر. مرن ستايا بابي اٺ ۾ وڃڙي بسن اٺ 1000 روپيا نه موڪليو مرن ستايا بابي اٺ يارن جو يار ان جو صاحبزادو هو بسن ان موڪليو 1000 روپيا لاڏ واه لالا غلام حسين واه واه لالا غلام حسين پٺاڻ واه تاري لڳي غلام حسين لاء ان جو پهلوان غلام حسين لنڊ ۾. واه لالا غلام حسين وڏي هاشم وٽ 1000 بل ٿي ويو 4000 ملف هن مان ته چڙو علي شير چانڊيو مقابلو ڪندو 1000 روپيا بابو وٺي جو بل ٿي ويو 5000 ملف سائين انور شاهه ملف ملف ملڪ انور شاهه پٺاڻ عنايت جا اڳيون ملون ڪون ٿيون هي جيئندان جي مل ٿئي مل ٿئي واه فدا حسين واه انعام جو پٺاڻ کي به هڪڙو منٽ. اما جيئندان جي مل ڪرائي آ مصري هليا تون ٺاهه مصري مل ئي ڪون ٺهي آ جيئند لغاري. اچ مصري سومرو ابا اچ هٿ پئجي هليا 500 سائين احمد صاحب پگهار جو اچي راهب شيدي هيڏا هٿ پئجي اياز شاهه جيئند خان لغاري حبيب الله ٻارڻ ننڍو غلام هي هڪڙي مل ڪرايان پوء نمبر سان ٻڌايو هٿ پئجي جيئن لغاري مل ڪري جيئن سونا 500 روپيا معشوق وٺي جا محبوب وٺي تي هٿ پئجي سيد اياز شاهه ۽ سونو چانڊيو مل تي اياز شاهه سونو چانڊيو سخت مقابلو انعام ڏي پپو پاتڻي کي. هي مل ڪرايو. بابا سائين جي مل ٿيندي ٻيا مل سو ويهڻ ويو مل ويو مل ٻيا ويو سائين وڙي پهريان دريا سيد پوء ٻيا سيد ئي جي ڪونه تو عزت ڪري ته پوء سمجهان پنهنجي مائٽ ئي عزت ڪونه ڪئي ويو مل ويو پهريان سيد وڙهندو هوش. سائين احمد شاھ ڀاڏائي جو اياز شاھ تي 1000 واه واه مل ٿيو بلال چوري تي 2000 حبيب الله تي هي ته مون کي مل ڪرايان پوء ٻڌاء سخت مقابلو واه واه. ملڪ صاحب پهرين جوڙي جي جوڙي بس بس ڌڪ نه جيئن جيئن بس. حاجي غلام مصطفيٰ 500 انعام تاڙي لڳي هڪڙي لغاري لاء قسم هي مستاني لغاري جو ڀاڻيجو آ يارن جو يار پهلوان آ جي ڀٽائي قلندر تي مقابلو ڪيا سائين عمر شاهه 500 سائين نذير شاهه 500 عنايت خاص ڪلي تي. سونو چانڊيو سونو چانڊيو هوڏا ملس سائين اياز سائين اياز سونو چانڊيو ملس سونو چانڊيو بلا 2500 مڱري تي هيڏا ملس هوشيار سيد هوشيار سيد واه سيد واه سيد نعرہ حیدری واه سيد واه مڱري انعام جو سائين کي 500 هاشم خاصخيلي جي بلڪي هيلا ملر صاحب هيلا محبوب ويٺو محبوب ويٺو نه ٽي وار ڪهڙو جيڪو جتي واه محبوب هن جي ملو ڪونه ٺهي ويو نه انعام ۾ ڪبوتر کي سائين نذير شاهه سونو سيد لڪياري ملاکڙي ۾ موجود آهن. هيلا ته ڀئي عمر ملا ننڍو کيرو. عمر صاحب بس عمر ننڍڙو عمر بس ڌڪ نه ڏيو. سائين نذير شاهه صاحب کي 1000 روپيا انعام ڏني الله خوش ڪندو. هٿ ۾ جي لاء حسين چانڊيو حسين چانڊيو ماما رحيم جمالي ملاکڙي ۾ موجود آهي. حسين ملڪ ڪري سدا جي حسين آندي ڪرائيندي. پير سيٺار ۽ تنهنجي گهرن سان ڀلي ڪار ٿو چاهان صاحب جن کي ملڪ اچي اچي رپيزر حسين داد هن جي ملي ئي ڪونه ٺهي آهي قسم آهي خدائي اٿي رپيزر ملي سو واه اچي ابا ڇڏ هل بس ابا حسين هليا هل حسين هي سائين دا ملاکڙي ۾ پيتو آهي هي مل ڪرائي هٿ بجي پهلوان واه تاڙي لڳي چانڊيي لاء جنهن ملاکڙو ٺاهيو آهي حيدر چانڊيو کي هڪڙي ڀرپور تاڙي لڳي سائين امن سائين حيدر انعام وٺ. راء بگو توتو مل ڪر سائين امن سائين جوڙي جوڙي ۾ بلي ابا مل ڪر تو حسين مل ڪر راء به مل ڪر 500 سائين امن سائين بابا جو حسين جو مل تي هوشيار علي شير هوشيار علي شير چانڊيو نالو نه لکو ڀلي چاليو ابا عمر ملا ته پڙو ڏياري ۾ منڇر واه واه ننڍڙا علي شير چانڊيو هي حيدر چانڊيو ٻچو آهي هن کي انعام ڏيو واه علي شير. انعام لالا غلام حسين پٺاڻ کي ملن سو واه واه سخت مقابلا بعد ۾ کيرو ۽ پهلوان خان بهادر شير پهرين جوڙي جوڙي ان مان جيڪو چڙهيو جيئندار مان جيڪو چڙهيو مقابلو ٿيندو. واه واه شيرا تنهنجي زوري واه کيرا تنهنجي ڪارگري سخت مقابلا سهڻا پهلوان آهن ان کي چئبو آهي مل. واه واه قابو آ قابو آ واه کيرا واه واه کيرا واه ته واه انعام ڏيو پهلوان واه. وات ۾ کيرو جن دوستن بل رکيا سي وات ۾ کيري ڪڍي هٿ ۾ جي لاء راء شيدي هيلا بلا هن جوڙي تي 2000 راء شيدي حسين داد هيلا بلا مقابلو ٿيندو سائين امن شاهه. نمائندو اسان سان گڏ آ هتي سنڌ جا ببر شير مل پهلوان آهن پهريون نمائندو سچل چينل آ جيڪو اسان جو آواز اوهان تائين پهچائي ٿو. اسان ملن لاء ڪجهه سوچيو اسين پرديسي مل آهيون ڪو به اسان کي عوام ساٿ ڏئي ٿي حڪومت جي طرفان ڪجهه ڪونه ٿو ملي سو سچل ٽي وي نمائندي جون مهربانيون جيڪو اسان جو آواز توهان تائين پهچائي ٿو مهربانيون قربان. وٺنداسين پنهنجو ٻني ٻارو اهو ئي آهي خانو توکي سڏ پيا ڪن چاچا کوسي وارا سڀ سڏ پيا ڪن. پهلوان امتياز منگار اچي نظر آيو پهلوان دل جو غلام حسين ٿيا اهي جمع ڪري هڪڙي هنڌ پهتو. خدا داد پٺاڻ سس جان خان کان خدا داد پٺاڻ آر پيٽر خانداني پهلوان پيٽر شيدي ۽ امتياز منگار ڀلي جوڙي واه واه تاڙي تاڙي. ملهه ٿيو نظر ملاح پهلوان پٺاڻ وغيره چڙهيو ملهه ٿيو ويو اچ ملهه ويو سخت مقابلو آر پيٽو شيدي ۽ پهلوان امتياز مڱڻو واه واه شيدي بچڻ امتياز جاٺو واه بس ڌڪ نه ڏي مڱڻو نه ڌڪ نه ڏي رپيٽر شيدي خانداني پهلوان هوشيار ملفو ڀلي جوڙي ملفو ڀلي جوڙي واه شبيرا هيڏا هيڏا ملفو ڀلي جوڙي علي شير چانڊيو واه علي شير واه واه علي شير چانڊيا واه واه بچا واه ڀلي مل ماري هو علي شير چانڊيو انعام نه لاڻي علي شير چانڊيو کي. لغاري ملڪ واه واه حسين داد رام شيدي واه واه جاٺو مارو اتي ڇڏا بلاڻ بلاڻ جوڙي ته 2000 حسين داد واه داد واه بس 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 ڌڪڙڻ تعليم يافته پهلوان سهڻو سيد اياز شاهه سونو خان چانڊيو ها چانڊيا مون ۾ نه ڏس هيٺ ڏس واه ڇڏائي خالي ڪر سائين سک جاٺو چانڊيو يا سيد بچي ويو واه امتياز واه. سخت مقابلو واه علي شير چانڊيو مقابلو عمر ملاح کان ملڪ امير ڪبوتر پهلوان واه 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 اياز شاهه واه تاڙي لڳي اياز شاهه واه انعام بل کڻي ويو سيد اياز شاهه هيڏانهن رپيٽر سيڊي ٻئي ملون ڪري ويا. ڀلي جوڙي ملز واه نظر واه. انعام ڏيو سائين اياز شاهه کي قدر ڪريو سائين اياز شاهه کي انعام ڏيو هٿ ۾ جي نظر محمد منڇر هن غلام صاحب پٺيان قابو نظر محمد منڇر واه نظر ڦٽو واه واه نظر واه خدا هي جن دوستن بلي رکيو نظر کي ڏيو واه نظر ملا واه واه نظر واه نظر واه قدر ڪريو.